سلام دوستان عزیز، انشالله که جور باشین، سلامت باشین. ده هر جایی که هستین، شمور باز ده یک ویدیوی دیگه خوش آمدید موکوم. مو امروز یک چکر تا اسکول دانیال رفته بودی. البته مو برای ادمیشن دانیال چند جای درخواست کده دی، لیکن ده اون جاگه نام شی بدر نشدد، ده یک اسکول دیگه بدر شدد دیگه. اینجی بس امو تر استه، هر جای که جای خالی باشه، اول آفر امزونجی مایه. بس اموم گفتی یک چکر بوری توخ کنی که تقریبا چند منٹ راه موشنه. منه میپ توخ کده بودی، 25 منٹ نشان میدد، لیکن بس امروز پیدل که رفتی تقریبا 30-35 دقیقه موشدک. بس مو کم دل بیدل شدی از خاطر رای شی، چرا که دیگه تابستان شی زیادم فرق ننه، لیکن زمستان کم سخت موشه برای مو. یک رای دیگم بود که ما او را منی بس پیک اند دراپ کنم، چرا که هسبند مه دیگه اونا سر کار موره، ازو خاطر برای ازونا امکان نداشتک. بس یک مسئله دیگم بودک، انشالله که دانیال اسکول شروع کنه، مم شاید یا اسکول خو استارت کنم دیگه یا کار استارت کنم. بس برای از ما کم سخت موشنه که او را اسکول برسنم، بس واپس بایم، دیگه کافی زیاد تایم می‌گیره. ازو خاطرم دیگه دزی اسکول شی مو کم دل بیدل شدی. واپس خانه رسیده دیگه گفتی یک دنه بنانا کیک بیک کنی. دزی دیگه حسین ماشاءالله خوب استه، ده بیکینگ خوب چمرس دره. دیگه ازو خاطر دیگه اینجم حسین دیگه می‌خواه یک دنه بنانا کیک جور کنه. مم دیگه تمام چیز شی را تیار کده ایشتم پیش حسین. دیگه اینالی یک میکس کدوی شی، جور کدوی شی بله حسین استه. دن باشین دیگه تا آخری ویدیو که بنانا کیک از مو چطور مایه، آیا بنانا کیک از مو رنگه از بیکری کویټه وری مایه یا نه. کیک هم تا تیار موشه دیگه، مم کچم کم قصه منم، گبم بله اسکولی دانیال بودک. البته دیگه ده ای جای که مو زندگی نی، گرد گوشه مو اسکول زیاد استه، هیچ که نباشه از پنج دنه زیاده. موم دیگه ده گو دو سه دنه شی برای اسکولی دانیال درخواست رایی کده دی، لیکن دزینا دیگه بدر نشد. بس فی الحال هم دیگه مو گو 2-3 ماه باید انتظار کنی تا دوباره اپلای کنی برای اسکول شی. توخ کنی که این دفعه کجا بدر موشه. امید که دمزی نزدیکا بدر شنه تاکه مم راه دور بیتنم ده اسکول شی ببرم. بس بایم یا اسکول خو بورم یا سر کار دیگه. امید دیگه که امی نزدیکا بدر شنه. خمیر کیک هم دیگه آماده شده. اینالی هم دیگه ایره منی فرم کیک انداخته منی داش میلی. داش ره مو تقریبا 15 منٹ پیش داغ کده ایشته دی بله 175. داش هم دیگه گرم آماده. اینالم کیک را پورا منی فرم انداختی. بس میلی دیگه بخیر منی داش. اینالی دیگه کیک را منی داش میلی برای 50 دقیقه. بعد از 50 دقیقه بخیر پخته موشه. ما یک تشکری خاص از تمام دوستا منم که چینل ما سبسکرایب کدین، ویدیوز ما توخ منین، لایک منین، کامنت منین. تشکر از تمام شمو. کیک هم دیگه پخته شد. شمو هم ضرور ده خانه ترای کنین، نوش جان کنین. مم تمام دیتیلز شی کد مقدار شی منی ویدیو اډ کدم. کیک هم دیگه خوب امیتر نرم اسپنجی آمدد. امید منم که ریسیپی ما شمورم هلپ کنه. اگر خواستین ضرور ده خانه ترای کنین. دیگه ای هم بود امروزنه ولاگ از ما. اگر خوش شما آمده ضرور لایک، کامنت اند شیر کنین اور اگر تا بال چینل مه سبسکرایب نکدین، پلیز چینل مه سبسکرایب کنین. من ولاگ خو امی جی ختم نوم، شما هم زیاد خیال خو بیلین. برای فی الحال خدا حافظ.